سلام انكو عبد الحنان شاني مصاخم كم زل دو مسج وصحكم يفلط 10 مليون قرش وصحكم اللومو اذا لينك زي اكليك تغيركم وات شلمات ترخوا ايهم زل ملسخم اوتو خوينو ازي اونلاين سكام وي دما متلال ناي مخان عدلو زلعان ايو ناي اونلاين سكامرات وي دما متاللتي ابز حزي غزي او كل بوتا ام زلو على فيسبوك او واتساب ولا او ويب سايت خوينومس تخكلنيا ويب سايت زمسلنا كن فيك زخونو مالتي أبز حالة عمد طرح كواس 10 بليون دولار زخون قرشس بسكامينج ويدما بمثلال توسيدو يو لو ما عندي كم دي زولو لي حاسوت مال اختتات كمي غيركم تفضلوا زبل شدش تقللت منجرتات كنرينا مالتيو مساي صنحو مجمرة اونلاين سكامات تايو اونلاين سكام ويدما مثلال تايو او اونلاين سي ገንዘብና ፓስወርድና ወይ ዝተፈላልዩ ውልቃዊ ሓበሬታትና ንኽሰርቁና ዝተዳለዉ መጻወዳታት እዮም ማለት እዩ ሕዚ ካብቶም ልሙዳት ዝበሃሉ ስካማት ወይ ድማ ምትላላት ንርአ ቀዳማይ ናይ ሓሶት ሎተሪ ኣብዚ ሕዚ ብጣዕሚ ቀሊል ጌም የዳልውልና እሞ ኣብ ዌብሳይት ማለት እዩ ካብኡ ንሕና ኖርማል ጌም ንጻወት ለና መሲልና ንጻወት እሞ ኣይፎን ስዕርኩም ኣለኹም ኣይፎንኩም ክትወስድዋ ተልኩም ዛበተን እዚኣ ክሊክ ግበሩዋ እሞ ካብኡ ድሓረ ክንረኽበኩም ኢና ይብልኹም ማለት እዩ ካብኡ ናይ ሓቂ መሲልና ታበተን ንጸቕጣ እሞ ዝተፈላልዩ ውልቃዊ ሓበሬታታት ይሓቱና ምንታንታ ኣይፎን ክንሰደልኩምስ እዚ ኩሉ ዝምልኡ ወይሉና ማለት እዩ ንሕና ብሙሉእ ነገር ንመልእ ከይፈለጥና ማለት እዩ ካብኡ እዚ ኩሉ ኢንፎርሜሽን ግን ገንዘብና ንምውሳድ ክኾን ይኽእል ዝተፈላልዩ ዓላማ ይጥቀሙሉ ግን استنش يترجعنا تحاسبنا يوسي ايفون زاكل على شو 800 دولار زشيط سي من يبقللو جيم كبكا زخل كال اي فيشينج لينكس ويدما ناي حق خمس زخلو ناي حاسوت لينكتات مالتيو ناي فيسبوك خوني خيل ناي بانك اكاونتنا خوني خيل كتري خلخاس اسو يزمسل سئل ناي فيسبوك كلتا كل ነገር لو يوزر نيم باسورد زبل لو ولا ناي بانكنا كاو يوزر نيم نا باسوردكم ساتو لوج ان غوري لكا مالتيو كاو سخ تخلخا ግን لوجين تولو خلخا تايم زغور زلو باسورد خايم زوسدو له مالتيو ناي بانك اكاونت خا باسورد خا توسي دمو ያው ሁላትና ንፈልጥለና ታይክ ገور خمس خونو مالتيو ሳልሳይ ሮማንስ ካምስ ወይ ድማ ፍቅራው ምትላል እዚ ሕዚ ኣብ ዝተፈላለዩ ሶሻል ሚዲያታት ማለት እዩ ዘይትፈልጦ ሰብሲ ይጽሕፈልካ ማለት እዩ ከም ኖርማል ኣብ ፌስቡክ ኮን ይኽእል ኣብ ዝተፈላለዩ ሲ ይጽሕፈልካ ሞ ካው ፍቅራው ሪሌሽንሺፕ ክትፈጥር ይገብረካ ደሓነ በቃ እዚ ሲፈልጦ ፈሊጦ ይልካ ምስ ወዳኻ ቅርሺ ሓተካ ብዙሕ ነገራት ይጋጥም ማለት እዩ በዚ መገዲ እዚ ብዛዕም ብዙሕ ሓሳባት ተታሊሎም ራብዓይ urgent messages ወይ ድማ ህጹጻት message መሲሎም መጽኻ ማለት እዩ ታይ ገውሩ ማለት እዩ SMS ሰዱልካ ሞ እንድሕር ኣብ ባንክ ኣካውንት ኣቲኻ ክንዲ ዝቕርሽ እንድሕር ናብ ዘይ መሓላለፍካ ባላንስ ንኽትገውሮስ ወይ ዝኾነ ንኽትገብርሲ ከምዚ ተዘይገካ ባንክኻ ቁልጡፍ ክዕጾ ይብልካ ማለት እዩ ካውስኻ ደንቂጽካ ዋይ ከመይ ገይሩ ክዓጾ ዳ ባንክ ኢልና ኩሉ ዘውልና ነገር ንገውረሎ ማለት እዩ ካው SMS ክሰዱ ተለው ግን ትሽሙ ናይ ባንክ ሽምና መሲሎም የምሰድዎ ሓምሻይ ሬንቲንግ ስካም ወይ ድማ ናይ ገዛ ክራይ ምትላል ማለት እዩ እዚ ታይ ማለት እዩ ኦንላይን ገዛ ክራይ ክንደል ኸለና ንኣብነት ኣብ ሶሻል ሚዲያ ክንደል ንኽእል ወይ ድማ ዌብሳይታት ኣለው ናይ ገዛ ክራይ ናይ ባዕሎም ናይቶም ኤጀንሲ ዌብሳይታት እውን ክልው ይኽእሉ እዮም ግን መብዛሕትኡ ዘጋጥም ዘምታይ ኣብ ሶሻል ሚዲያ ከም ፌስቡክ ዝበሉ እዮም ማለት እዩ ሕዚ ፌስቡክ ብዙሕ ኣድቨርታይዝ ይገብሩ ሞት ገዛ ዝካረ ገዛለን ኢሎም ስእልታት ኩሉ ነገር ዋጋ ኩሉ ነገር ይቕምጡ ማለት እዩ ናይ ሓቂ እውን ኣለው እዮም ኣነ ንባዕለይ ብፌስቡክ ረኺበ ይፈልጥ እየ ግን ናይ ስካም ወይ ድማ ናይ ምትላል እውን ኣለው እዮም ማለት እዩ ሕዚ ኣብ ፌስቡክ ኣነ ዘጋጠመኒ ምትላል ወይ ድማ ስካም ይኽነግረኩም ማለት እዩ ቻት ንገብር ነርና ሕዛ ገዛ እዚኣ ሲፈትየ ኣለኹ ኣጠቓላሊ ኮስት ወይ ድማ ክንደይ ክኸፍል ዘለኒ ኩሉ ነገርስ ናዋጋዕና ማለት እዩ ትሰብ ይምልሰለይ ከም ኖርማል ሰብ ኮይኑ ይምልሰለይ ማለት እዩ ካኡ ግን ኖርማሊታ እዩ ቪዚት ክትገብረለካ ክትሪኦ ኣለካ ሓቂ ቅድሚ ምክራይኻ ወይ ቅድሚ ዝኾነ ይኹን ክፍሊት ምኽፋልካሲ ክትሪኦ ኣለካ ካኡ ቆፀሮ ኢኻ ትገብርካ ኦኬ ኣብዛ መዓልቲ እዚኣ ስትጥዕመካ ዶ ቆፀሮ መጽኤስ ክሪኣ ኢለ ይጽሕፍ ማለት እዩ ኖርማሊ ኦኬ እዮም ዝብሉ መዛሕትኡ ኸይድካ ትሪኦ ሞ ምስ ረኣኻዮ እርግፀኛ ምስ ኾንካ ኢኻ ቀብዲ ትኸፍል ማለት እዩ ካኡ ግን ታይልን ዝሰብ ማለት እዩ ኣይ ኣነሲ ዶክተር ስለ ዝኾንኩ ኣብ ዝተፈላለዩ ቦታታት ስናዘርኩ እየ ዝሕክም ስለዚ ስትገዛ ድማ ርስትና የደይ ስለ ዝኾነ بدم جيرو حزلي زخيل سي زدلي خلو توقحتات بنصح تكاريو تخلي ناي تجازا طرح تخفلي له بزح نجار يصحف لي مالتي حس انا نحسب زي واي بنصح خلو توقحت سي بنصح خبرنا حسيو بقى رستنا يديو إن أنا حقنا أمنو مالتي كاو أنا تالي مالتي أوكي شي جن أنا متأخري لأن خير أخوسي كأبد زخوني يكون قرشيسك خفلك يخلي لني مخ ما تأخلين عاركي كتبك تخلي يا قلمتاتي له بزح نجار انتني لي كاو أي تعامل قلمتاتي له بزح تاريخ بايزوي بتعام بزح تاريخ يوم تفطروا بزح تاريخ يفطروا مكسات أمنو مالتي بقى مأمن يزمسل تاريخ سي بتعام مأمن يزمسل كاو جن أنا نوعلي دسي ولا لنقدي فيو كاو تهيري إجن على فيسبوك خالي سو خم إلو تصحيفون عقوسي خم جيرو متالي لو مو قرش سديدهم له مالتي
حسوا قبدسي كيرأخا تخفل لها مالتيو جن بزح تاريخ سلازمتو نحنا تايب بتلي حابشة تخوينا سي قلطفنا إلى نأمن زخون يكون تاريخ كأو بدحريو بتعم بزح متلالات قاطي من إسكام مالتيو مالت أيود أكون أفت متلال جن بزحات تاريخ دسولو تاريخاتنا نجاروسي بتجاخ زجبار قرش سدقله يولن نيرام يوم كأو تايلو سين أنا مات if it's too good to be true بقى بتعم تصبو أنا جرت خوينا سي متلاليو وإسكاميو مالتيو እሺ ሕዝቶም ዓይነታት ምትላል ኣብነታት ርኢና ኣለና ማለት እዩ እዚኦም ኣብነታት ኢና ርኢናዮም ብዙሓት ዓይነታት ምትላላት እዮም ዘለዉ ግን ብኸመይ መንገዲ ክንፈልጦም ንኽእል ዝብል ድማ ንርአ ቀዳማይ ተሰዳድመን መጀመርያ ነረጋግጽ ሕዝታ ስክሪን ትርእይዋ ዘለኹም ኢሜይል ትክክለኛ ናይ ኣማዞን ኢሜይል ትመስሎ ዶ ሰፖርት ኣለዋ ኣማዞን ኣለዋ ብዙሕ ኣለዋ ወዶ ግን ኦፊሻል ትክክለኛ ናይ ኣማዞን ካምፓኒ ግን ከምዚ ዝበሃል ኢሜይል የብሉን ኣብቲ ዌብሳይቶም ከድኩም ተሪኢኹምስ ከምዚ ዓይነት ኢሜይል የብሎምን ማለት እዩ فليتهم كنت هيجورون إيش نجاري وسخلام موزعة كأود حارة خكرنيات تمثل مالتي أو كأمازوني متيني وكبانكي متيني زي إيميل وكمل سلو لنيلة يتصحف مالتي كالي بسلك قطر دويلهم الحرزة تالو خلو خوينو مالتي بزعا بانك هاد خوينوس أنا أرجرمن الحرزة نبر كويناسي بلاس 4 زجي مسلك قطر تدويلس بزعا بانكيس كزارة بني خلن مخناتو تسلك قطر دولا لي زلوسي كاو خالي عرب رعتنسي كاو زعد زي خونن كاو كالي إيو مالتي سيزبقليلهم بخمس مفوت نخلينا كالي إذن خجات مرير كخوني خليو زي خجات أموني خليو جنب واتساب سي هم حفت خاوي هم دق خاجلس يتصحفوا لك أي موبايل يتأفئت لي مو خندز قرش باسد لي نازي أكاونت باسد لي كسال سوم مخانون تمسدت كسامنا الرجاجت زخون يكون عين قرش ويدما زخون نجار information ونس كنهم يبلنا كال أي تجور ون بهالزلنا سي بهتص ديوز بالزلنا تشكن قبرلنا أزخل تمجدي أمزت قامو قدامي فرح مالتي أوشت 24 ساعات سي أكاونت خاص كعدس بلوك تخوني زي أتزيجركا بلوك تخوني لو خامو قاعد حارس خافرح أخو الانفورميشن توم مالتي هل أي تأيب بس الساعة خندز أكل قرشي بتعم بزح قرشي بتحكم اللومو زي أجبروا من تان خطرخواس زي أجبروا تلمو أو خندز قرش رخيبنا من تان كل نجار خلنا نجرا مالتي سلازي أكم زي نجرات أنا خنجبر زلنا مالتي بوز خنجبر لنا كنا رجعت لنا بتعم زهز نجار تخوني سبك حدا قال له مالتي هل ساي مسماتش زخونه ودمانا كالي لينك ديوس دنا له تشيك خنجبر لنا نعمل تالينك facebook.com تلمو كأود حارم صغت كايا قلنا كالي لينك يوصدك مالتي لازم تاخن قبر لنا مالتي زخون يكون لينك قدم مسقات ناسي لونج بريس خنقبر لنا نوح زين صغت أمو كأونابي لينك يوصدنا كتصحفي خنرئنا أو مالتي فيسبوك دي وينا خالي دي يوصدنا لو كنرئنا كأو تنفولت أتخوينو تخليك زين فولت أتخوينو كتصوت أنخلينا هذا حد زي بتعم زي مساسولو كتقومي خليه مالتي paypal.com نعملنا هالليسي تسقط مسبول كواس ناوي توصدكا paypal حدا.com يقول مالتي تا إلسي بحدا يتقوالو مو خالي دخلنا ريهم بتعم ركي أنا قراتي يوم تتقوم مالتي تخكلن يا مسيلنا نحزي يستوعلنا نعملنا وعلم ويب سايت يوصدنا له مالتي راعات سديد لنا زلو مسج وي إيميل سي دخوم جرامري هلو حس سديد لنا زلو كابانك تخوينو سي most probably تايو تشيك خجورو يوم بدن بجيرو مسيت جرامروسي تخكل دي خوننز كريو يوم حزتهم سكاميرات كسدو خلو جن ياو بهب مهصات كسدو ويقولوا وي بزخونه عينه منقدسي تخكلنيا جرامر زي خونه مبزحت يوم سدو نعمت اخند دير كاستمر يوز جمرسي دير كاستمرسي زا يوسي او يغوروا مالتي اذا حزب بمنم تامرس زخونه يكون بانكسي مالت كغاطم يخلي بتعم ريريو كغاطم يخليو جن خمس عينه جيجاسي كغاغا يخلن زخونه بانك مالتي ودما أفت مسج مالتي بزحت قالا قانو يتقومو بقى نعنس خقرمنا زخل واو قال زبلنا نقر مالتي حامشاي ولك أو حتى جنا نحتاج زلنا كنا رقاقت زلنا أبز حزت خكلنيا كامبانتات تخوينو مالتي باسورد يحطهم باسورد سددلنا منيو باسورد سددل لك حتى كازخ الكامباني يلن ودما بتعم برايفت زخونو حتى تاتسي كحتو خا يقولون وبنك خا يكون زخونو يكون كامباني مالتي اش حزي امرئنا لنا جن اقاط امسي دحرا يدتم متالل توديقنا خا سكان تتغيرنا خا تاي نغير زبل نرأ قداماي مس باسورد تتحازه ነገር ተኮይኑ ማለት ይቀልጥፍና immediately ፓስወርድና ክንቀይረለና ካልአይ ድማ ምስ ባንክ ተተሓዘ ተኮይኑ ናብ ባንክና ደዊና ብሎክ ክገብርዎ ትራንዛክሽን ሲ ተሰደደ ቅርሺ ይኹን ዝኾነ ይኹን ብዚ ኣፍልጦኹም ዝተገበረስ ብሎክ ንክንገብሮም ክንሓቶም ኣለና ሳልሳይ ብፍላይ ከቢድ ምትላል ተኮይና ፖሊስ ሪፖርት ክንገብረለና እንድሕር ኣብ ዩኤስ ነበር ኮይና ማለት እዩ ኣብ reportfraud.ftc.gov አቲና ማለት እዩ ሪፖርት ክንገብር ንኽእልና ኩሉ ሲቹዌሽን ዘጋጠመና ኣኡ ሰብሚት ገብሮ ንጽሕፎሞ እዚ ሕዝብ ብነጻ ኢና ሰብሚት ክንገብር ንኽእል ማለት እዩ ምስ FBI ውን ስለሰርሑ እቲ ነገር ብደንብ ክምርውር ወይ ክእሉ እዮም ካብ ውጽኢት ውን የፍልጥኹም ማለት እዩ ኣብ ጀርመን ድሕር ትነብሩ ኮንኩም ደሞ ኣብ ኢንተርኔት በሽፈርደሽ ተላኣቲኹም ኩሉ ተዘጋጠመኩም ክትጽሕፍዎ ትኽእሉ ኢኹም ሰብሚት ትገብርዎ ካብኡ ንሶም ውን ኢንቨስቲጌት ገይሮም መርሚሮም መልስኹም ይኽእሉ እዮም ማለት እዩ
ሃክልቲአን ወፃኢ ካልኦት ዓድታት እርግፀኛ እየ ከምዚ ዓይነት ሲስተም ዌብሳይት ክህሊ ይኽእል እዩ ኣብ ኮመንት ሴክሽን ጽሓፉ እሞ ካልኦት ሰባት እውን ምእንታን ክፈልጡ ማለት እዩ ራብዓይ ኩላትና በቢ ዘለናዮ ክንገብሮ ንኽእል ማለት እዩ ኣብ ጥቃናን ዘሎ ሰብ ምፍላጥ ወይ ድማ ኣብ ማሕበራዊ ሚድያ ንሕብረተሰብና እውን ክነግር ኣለና ተዘጋጠመና ንዛረብ ሞ ኣትሊስት ሲ ካልእ ሰብ እውንስ ነድሕን ማለት እዩ ሓደ ክንዝክሮ ዘለና ግን እንታይ እዩ ሓደ ግዜናትና ፀገም እውን ኣይኮነን ማለት እዩ ብኡ ጥራሕ ዝተሓዳደሩ ሰለው ሕዚ ስካመራት ወይ መታለልቲ ኮይኖም ስርሖም ስሱ እዩ በቃ ከም ሓደ ዶክተር ዝኾነ ሲ መታለሊ ወይ ስካመር ስርሑ ዝኾነ ሰብ ኣሎ ማለት እዩ ተዘፍቲ ሞይኦምስ ጽቡቕ ክኾን ይኽእል እዮም ብደንብ ገይሮምስ ዘይክፍለጥ እውን ይኽእል እዩ ሓደ ግዜ ኣናይ ሎሚ ማዓንቲ ቪድዮ ብዛዕባ ኦንላይን ስካሚንግ ወይ ድማ ምትላል ዝኾነ ነገር ተወሲድኩም ማለት እዩ ንኻልኦት ሰባት ሼር ግበርዎም ኣካፍልዎም ኣብ ቀጻሊ ቪድዮ ክሳብ ንራኸብ ቻው ቻው